حیا کوں چھوڑ ݙے۔ حجاج بن یوسف آہدے، کملی، پئے دا نوی آکھیا، پتر دا نوی آکھیا، بھرا دا کیوں آکھیئی؟ اوں آکھیا، وے بادشاہوا، پئے کوں پھاسی لڳ ڳئی، ہو سڳدے میں پرنیج ونڄاں، میکوں ٻیا پئی مل ویسی۔ ول اللہ میکوں ایں پتر جیہاں کوئی پتر وی ݙے ݙیسی۔ لیکن میݙی ماں مر ڳئی ہے، میݙا پیو مر ڳئے، نہ او ہوسن، نہ میݙا بھرا ہوسی۔ اتھائیں میکوں بی بی زینب بڑا یاد آندی وے۔ او کہیں ملک دے وچ مستور مرے، بھاویں ہووے کوئی شہزادی، اوکوں کفن پویندن پیکے گھر دا، اے رسم ہے کل شرفا دی۔